بلوچ راجدپتر۔ اے با دلگوش کرزیں گپے ما شما گوما گوشاں، واجہ و دوستاں، کہ بزاں انگریز دور ءَ اگاں ما باز بگریں 250 سال داں مرچی، انگریز اتکا ہندوستانی گپتگ و اینگو ایرانی گپتگ و ایشی ءَ بلوچ ءِ سرڈگار و سرزمین بہر و بانگ کتگ و بلوچ جنگ پرماتا وت ہوں مڑتگ و بلوچ ءَ جنگ و جدال کتگ و بلوچ ءَ باز گہگیری کتگ و انگریز جتا، انگریزاں ہمے زہر و حسد و کینگ اے دابا پدر کتگاں وتی کہ سرڈگاری سئے جاہ مئے بہر بانگ کتا، مئے راجدپتر دست مانجنی کتگ، لانگ ورتھ ڈیمز ءَ لاتے چانیگوار وتی پرماتگاں، آیاں اتکا بلوچانی شعر و تاریخ جست کتگنت و پدا نبشتہ کتگ و چاپ کتگاں۔ بلوچ پاپوٹری، ہو، بلوچ پاپوٹریز پہ ناما چہ لانگ ورتھ ڈیمز، یک انگریزے، آئی ءَ نبشتہ کتگ۔ بلوچ پاپولر پوئٹریز نام ءَ چہ منی ہیالا۔ نی اشتوکا ہم ہما شاعر و ادیباں بیچارگاں کہ ہرچے آہانی ہیال و لیکہ بیتگ، ناسرجمیں آہاں نبشتہ۔ و انگریزا وتی مردم ہوں پرماتگاں کہ بلوچ تاریخا لہتیا عرب نیمگا برتگ و لہتیا برے، لہتیا ہندوستان نیمگا برتگ و لہتیا آریائی کتا مارا۔ و وڑ وڑیں گپ و ہبر وت گڑیں آرتگاں، مئے مجگا مان ریتکگاں کہ انگریز دل تا پورو بہ بی کہ ما وتی بندیک سرا ہنچو گار بکنیں کہ ما ہمنچو پشکونڈیں و شوہاز بکنیں در مکپی۔ بلے مئے وشبہتی کہ اے دور ءَ بزاں 20 سال دیم پہ آنگو داں بروچی، ڈاکٹر فاروق بلوچ ءِ ڈولیں یک جوانین و سرپدین و سوہوئیں مردمے ءَ پٹ پول کت و تحقیق کت و راستی و تچکی ہما گاریں بندیک ءِ سر شوہاز کت و آرت مئے دستا دا۔ بزاں آئی ءَ ہیروڈوٹس ءِ کتاب درگیتک انت کہ اودا بلوچ بابت ءَ چے نبشتہ ایں، آ آرت انتی و مئے دستی داتاں، آئی کتاب موجود اں۔ و آئی ءَ ابن ہوکل ءِ سورۃ الارض ءِ کتاب ونت و آئی تہا بلوچانی ذکر و ہبر کہ 11150 سال پیسریگاں، آئی ءَ آرتاں، آئی ءَ فردوسی ءِ جوانیں رنگی ءَ فردوسی ونت و ٹپاست و چارت و آئی ءِ تہ ءَ راستی شوہاز کت و راج ءِ دیما آرتاں۔ اگاں نہ چد و پیسر ما راستی ایشیں کہ منی وتی جندا ہم اے باور بیتا، منی منوگری کہ بلوچ آریائیاں، بلے نی پہ دلجمی گوشگا آیاں کہ بلوچ آریائی نیاں، بلوچ آریائی بیت نہ کناں۔ نی ہما کتاب و ہما راستی و تچکی کہ آہاں آرتا بیتگاں، انگریز دورا کہ گار و بیگواہ کنگ بیتگاں، نزور ترینگ بیتگاں، ہمے واسطہ کہ انگریز ءَ بلوچاں گوں جنگ کتا و بلوچ ءَ انگریز جتگ و گلبور داتا، آئی ءَ ہمے زہر و حسد و کینگ ہمے دابا ظاہر کتگاں کہ بلوچ ءِ سرڈگار سئے جاہ بہر کتا و بلوچ ءِ تاریخ برتا گم گار کتا کہ ہچبر درگیجگ مبی، بلے راستی و تچکی ہنچیں چیزے کہ پہ دگر گار کنگا گار نبی، الما سرکشیت و راستی و تچکی وتی منینگا کسی چمدار و محتاج نہ۔ و مرچی پہ دلجمی ما گوشیں کہ بلوچ بلوچ انت، بلوچ ہمے سرڈگار و سرزمین ءِ واہند انت کہ ہمدا مرچی جہمنند انت۔ بلوچ نہ سامی نسلیگیں، بلوچ نہ عربے، بلوچ نہ آریائی ئے، بلوچ نہ دگہ جاگہے، بلوچ ہمے سرزمین ءِ واجہیں، ہمے سرزمین ءِ واہندیں کہ مرچی ما نشتگیں۔ و بلوچ ءِ سرپد بئیگ و زانگ ءِ واسطہ کمکے ما شمئے ہزمت ءَ دو سے گپ جنگ ءِ جہد ءَ کناں۔ واجہ و دوستاں، اے گپ ءَ جناں شمئے ہزمت ءَ کہ مارا بلوچ دگہ راجاں مارا نام داتا۔ لہتے ءَ وتی گالوار ءِ حساب ءَ، لہتے ءَ مارا بلوش گوشتا، لہتے مارا بلوس گوشی، لہتے مارا بروچ گوشی، او لہتے مارا بلوچ گوشی۔ بلے اے بلوچ ءِ مانا ڈنی مردمانی نظر ءَ چی ایں؟ ڈنی مردمانی نظر ءَ بلوچ ءِ لبزی مانا یکے ایشے کہ یک زانتکارے گوشی بلوچ ءِ مانا ایں برز گپ جنوک، برز گپ جنوک۔ دگہ یکے گوشی نا، بلوچ ءِ مانا و بزانت کروس ءِ تاج، کروس ءِ تاج۔ او ابوالقاسم فردوسی گوشی۔ او پدا ہندوستان ءِ سنسکرت ءِ منوگر گوشاں بلوچ ءِ مانا ایں بل او اوچ، اوشی دو گالاں، بل بزاں ڈڈیں، اوچ بزاں، بل بزاں ڈڈیں و اوچ بزاں شریں و جوانیں۔ بل اوچ، آ سنسکرت ءِ زانتکار اے گپ ءَ گوشاں۔ بلے گیشتریں زانتکارانی منوگری پہ بلوچ ءَ اشے کہ یک ہاسیں ہما حد و بند ءَ کہ مئے شمئے سرزمین و سرڈگارے، بزاں داں کجا داں کجایاں، ہمے محدودہ ءِ، ہمے جغرافی حدود ءِ نندوک ءَ بلوچ گوشاں۔ او بلوچ یک پیرکی نماسگ نئیں، بلوچ یک کٹمدانے، یک کٹمدانے نئیں، بلوچ یک نسلے نئیں، بلوچ یک قومے، بلوچ یک راجے۔ او بلوچ راج و قوم کنوک منی نزا دو چیزاں بیت کن، گیشتر بہ باں، بلے منی نزا دو چیزاں کہ بلوچ ءَ بلوچ کن۔ بلوچ ءِ بلوچ کنوک مذہب نئیں، بلوچ ءِ بلوچ کنوک زبان نئیں، بلوچ ءِ بلوچ کنوک یک پیرکی ءِ کٹمدان و زہیگ زہیگ نئیں۔ بلوچ یک حد و حدودی ءِ نندوکیں درستیں مردماں گوشاں، توریں آ سیاہ باں شر، اسپیت باں شر، آ یک بازیں مذہب و نیکراہ ءِ منوگر بہ باں، دگہ دگرانی توریں شر۔ آ درو بلوچاں۔ سیاہ و اسپیت درو بلوچ ایں۔ بلوچ ءِ بلوچ کنوک دو چیز ایں۔ یکے ہمے سرڈگار و سرزمین کہ ما نشتگیں، ایشی ءِ نندوکیں درستیں مردم بلوچاں۔ دوم، بلوچ ءِ بلوچ کنوک دود و ربیدگیں، فرہنگیں، کلچریں، آئی ءَ را بلوچ کنتے۔ بزاں آئی ءِ مرگ و زند، آئی ءِ سیر و سانگ، آئی ءِ وشدلی، آئی ءِ مڑاہداری، آئی ءِ اے دود ربیدگانی بہر انت کہ آئی ءَ بلوچ کناں کہ درست ہمیشانی رندگیری کنوکاں۔ تو نے ہرچ زبانی ءَ گپ بجناں، آ بلوچی گپ جناں شر، جدگالی زبان ءَ گپ جناں شر، یا کردگالی زبان ءَ گپ جناں شر، بزاں براہوئی ءَ، آ ہمے دود ربیدگانی واہندیں و ہمے سرڈگار ءِ نندوکیں، تو سیاہی یا اسپیتی، آ درو بلوچیں۔ ہاں، آدگہ کہ استاں کٹمدان ءَ، بزاں یکے آسکانی ءَ، یکے ہوتے، یکے رندے، یکے برے، یکے بلیدی، یکے چانڈیو ءَ، یکے مری ءَ، یکے مینگلے، یکے بگٹی ءَ، یکے رکشانی ءَ۔ اے درو کٹمدان ءَ، اے درو یک پیرکی ءِ نماسگ ءَ، یک نسلی ءَ، بزاں یک پیرکی ءِ چک و اوبادگاں۔ آہاں ہراب نیاں، بلے بلوچ ءِ بلوچ کنوک آئی ءِ دود ربیدگ و آئی ءِ سرزمین انت۔ و ہر کسا گالوار پدا ہا، ہر کسا ٹک و کٹمدان ہا، ہر کسا لہجہ ہا، اے درو شراں ہراب نیاں، بلے بلوچ چہ بلوچ کنوک آئی ءِ سرزمین نے کہ یکے، آئی ءِ دود ربیدگ کہ یک۔ اے چیزاں مردماں بلوچ کنوک انت و ہمیشانی پہمگ ءِ ما جہدا بکنیں، سکیں مزنیں چیزاں، سکیں جوانیں چیزاں۔ و بلوچ ءِ بابت ءَ بازیں دروگ بندگ بیتا و بازیں لہتے ءَ دروگ نبشتہ، لہتے ءَ بیچارگاں پہ دلپاکی نزانتگ، ہما ہبری کہ اشکتگاں، آئی دل ءَ کہ راست بیتگاں یا ہما گوشتگاں۔ ما نہ گوشیں آیاں درستاں دروگ بستہ، بلکہ لہتے ءَ ہما راستی کہ آئی ءِ حساب ءَ یا اشکتگ و آئی ءِ ہیال ءَ راست بیتا، بزگ ءَ نبشتہ۔ بلے آ راست نہ بیتا، آ تچک نہ بیتا۔ ہنی سائنس ءِ دور ءَ، ہنی ٹیکنالوجی ءِ دور ءَ، ہنی راستی و تچکی پٹ و پول ءِ نام ءَ، ہنی ما مہرگڑھ درتکا کہ 11,000 سال ءِ سند و مدرکی گونا مئے، 11,000 سال ءِ نشانی گونا۔ نی ٹیکنالوجی، فضا مجازی ءِ دور ءَ، موبائل و دروشم ءَ ہر کسا وترا یک تریبون و مائکے دستے کہ وتی ہبر ءَ، وتی پٹ پول ءَ، تحقیق ءَ زیت داں مردم ءَ آرت و سر کت و رسینت کن۔ نی راستی و تچکی و انچو ما پیسرا عرض کو چیر دیگ نہ بی۔ او بلوچ ءَ را دگہ قوم ءِ گوشگ کہ بلوچ اگاں وترا عربے بکن، گڑا بزاں واجہ ءِ دل ءِ تب پورو ایں۔ اگاں بلوچ وترا آریائی ءَ بکن، بگوشی، بلیکی، سرپد ببی، گڑا ہم دشمن و بدواہانی دل ءِ تب پورو بیا، مرادانی منزل ءَ رساں۔ اگاں بلوچ وترا حلب ءَ چہ آرتگینی بگوشی ہوں، بدواہ وتی بروتاں تاب دنت و چیرگ ءِ بروتاں کندی کہ ما ہرچ آکشانی ءَ کتا بیتا وتی دل ءِ تب ءَ رستگاں کہ بلوچ وترا اے سرڈگار ءِ صاحب نہ سرپد نہ بئیگے، گڑا آ مہاجرے، گڑا آ درآمدے، گڑا آ بیگانہ اے، اے سرزمین آئی وتی نہ ایں۔ اگاں باندا گلینگ بہ بی، گڑا بلوچ و دلا بزاں کہ اے منی سرزمین و نہ بیتا، ما و عربی آں، ما و آریائی آں، چہ ڈن ءَ اتکگاں، یا ما چہ حلب ءَ اتکگاں، یا کہ ما ہندوستان ءَ چہ دگہ جاگہے اتکگاں، گڑا اے منی زمین و نہ ایں، منا اگہ دگرے گلینی، میاری نیست۔ نی اے مکر، اے دروگ ہمے واسطہ مئے مجگاں مان ریچگ بیتگاں کہ ما اے باور ءَ گوں بیائیں کہ مارا وتی سرزمین ءَ ما وا مہاجریں، مئے وتی نہ ایں۔ اے پندل بیتگاں واجہ و دوستاں، ایشانی سرپد بئیگ ءِ ضرورت ایں۔ ایشانی ہنیگیں دور ءَ اگاں مردم لہتے راستی کہ ہیرودوت ءَ گوشتگاں، راست انت، لہتے راستی کہ ابوالقاسم فردوسی ءَ گوشتگاں کہ بالکل صحیح و راست و تچکاں، و لہتے جغرافیائی دان ابن حوقل ءَ وتی کتاب صورت الارض ءِ توکا آرتگاں، یا کہ سنسکرت ءِ نبشتہ کارے یک کتابے بیتا، اوادنا کل بلاتا، کہ 2300 سال پیسرا نبشتہ کنگ بیتا سنسکرت ءَ، آئی توکا بلوچ سا، بزاں بلوچستان ءِ ذکر و نام موجود ایں۔ اے درستیں پٹ پول و تحقیق ما شمئے گوما پدا یک رندے دست بندی کناں۔ ڈاکٹر فاروق بلوچ ءِ کتاباں بوانت، آئی گپاں گوش بدارت، آئی ہبراں بچارت، بٹپاست، بچار آئی ءِ راستی و تچکی، آئی ءِ بندیکی گاریں سر شوہاز کتگ و راج ءِ دیما آرتگ۔ سلامت و وش و وشدل و وشنام بات ئے۔ منی ہبرانی سرا اگاں یکے ءَ دلرنجی بی، من پہلی لوٹاں۔ اللہ ءِ میار ئے۔